Coucou l'équipe, راني نرعش من العيا، خلاص vraiment عييت. J'espère que vous allez bien. انا هدا وين دخلت من le sport parce que زدت مشيت 45 minutes مور le sport اللي درتهم، مور les stories اللي درتهم لكم. زدت 45 minutes مشيه، مليحة ليا معليش، malgré راني مفورسي بصح معليش مليحة ليا. Alors l'équipe، هدا وين دخلت راح نطيب عشايا. À chaque fois تسقسوني على les épices، ما les épices، les épices، ما les épices. Coucou، les épices يديروا شوية les gaz ويكونستيبيو شويه. Alors انا راني نستعمل les épices تاع ميرا bio، c'est des épices 100% bio. دوك نحطهم لكم وكونتاكتيوها، ودوك كي ندير طيابي نوريكم. Voilà l'équipe، خلاصوا لي الاولين، هادو واحد اخرين. هاوليك هذا راس الحانوت، هذا كمون، هذا تاع شاورما، هذا فلفل حار، وهذا c'est ملح صخري بالجلجلان l'équipe، وهذا قرفه، كركم، زنجبيل، كزبر et فلفل الكحل. L'équipe، كيما انا اليوم طيبت واسمو، درت طرشي مشوي ودجاج، ما حبيتش نكثر parce que راني مقهومه. Donc حنستعمل الملح، الملح الصخري، وحنستعمل الفلفل الكحل pour الدجاج.